السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا محمد جلیل ولاگر۔ ایں ٹائم میں ٻیٹھا استاد لمبردار کولو۔ کافی عرصے بعد کوشش کیتی ہے، ہݨ ساکوں ملن، شوٹنگ کر کے آئن تے ٹائم کڈھیا نہیں میں اپݨا۔ تے استاد ہݨ تہاکوں ݙسیندن۔ بالکل جناب، کہ ٻال بڑے سفر توں آئے تے جناب آندا آندا تہاݙے سامݨے گس ای ڳئے تے نال او بھائی دا وزن ہی ڈھیر ہئی جیڑھا انہاں نوں لایا ہے۔ السلام علیکم۔ اے بھائی ہݨ تہانوں بقایا تفصیل ݙسیسن جناب، بہت ہی ہک جیویں اسی آہدن لوکل فیملی نال تعلق رکھدے، غریب آدمی ہے، کوئی مہربانی کرو تساں یار، ایندی جیڑھی I D ہے نا ٹک ٹاک والی، کیڑھے ناں توں؟ محمد جلیل ولاگر۔ محمد جلیل ولاگر، اے ایندی جیڑھی ٹک ٹاک I D ہے، اس ٹک ٹاک I D نوں تساں نے جناب لازمی سپورٹ کرو، لائک کرو، شیئر کرو، فالو کرو، اے ٻچہ خوش تھی ونڄے۔ بقایا جناب اللہ پاک تہانوں سلامت رکھے۔ بیٹا ہک نصیحت ہے۔ جی جی۔ کݙاں کوئی غلط ویڈیو نہ پوسٹ۔ انشاءاللہ نہ ہوسی، ساݙے واروں تہاکوں گلہ نہ ملسی۔ اگر توں کریسیں تے اتھے ݙیوݨ دار تھیسیں، اڳاں قبر اچ اللہ پاک دے ݙیوݨ دار۔ جی۔ اچھی ویڈیو بݨا، بقایا انشاءاللہ اے لوگاں دا وعدہ تیری سپورٹ کریسن۔ اے بھائی جان تساں کجھ آکھݨا چاہندے وے؟ السلام علیکم نمبردار بھائی، کمال شکریہ، تساں اڄ ساکوں ٹائم ݙتے، اللہ تعالیٰ تہاکوں عزتاں عطا کرے۔ باقی انشاءاللہ بھائی نوید صاحب دے تعاون نال اڄ نمبردار بھائی ساکوں ملن۔ انشاءاللہ ٻہوں جلد اللہ تعالیٰ جلیل بھائی کوں ترقی ݙیوے۔ انشاءاللہ مزید دوبارہ ولاگ دے وچ وی مزہ آسی تہاکوں۔ اے تہاݙی خاطر محنت کریندا پئے۔ اللہ تعالیٰ جیویں نمبردار بھائی کوں عزت ݙتی ہے، اللہ تعالیٰ ایکوں وی عزت ݙیسی محنت نال۔ باقی انشاءاللہ اوندی کوشش ہے ٻال دی، ٻال وعدہ کریندے کہ میں کوئی غلط ویڈیو یا کہ کوئی غلط ایہو جہیں ڳالھ نہ کریساں جیندے نال کہیں دوست دی، کہیں بھائی دی، ݙیکھݨ والے دی دل آزاری تھیوے۔ استاد نمبردار۔ استاد نمبردار صاحب۔ کوئی مسئلہ نہیں جناب، بہت شکریہ، اللہ حافظ، اپݨا خیال رکھسو۔ السلام علیکم جناب، میں تہاݙا بھائی نمبردار تے جناب محمد جلیل ولاگر۔ جی۔ اے جناب ٹک ٹاک the I D ہے، تہاݙی خاطر جناب ٻال محنت کریندا پئے۔ اے غریب گھر دا ٻال ہے، غریب فیملی نال تعلق رکھیندے، ضلع مظفر گڑھ، تحصیل جلال پور، شاہ جمال۔ شاہ جمال۔ جناب اتھوں ٹر کے جناب میرے کول آئے ملتان، اپݨا ٹائم دی ہک او کر کے، ٹائم ونڄا کے، کرایہ لا کے، خرچہ کر کے آئے۔ جناب ݙیکھو، اس ڳالھوں آئے، چلو میں نمبردار بھائی کوں ویندا پیاں تے آہدے تساں میرے استاد ہی وے، اے وی محنت کریندا پئے، تساں وی کوئی خیال کرو، ایندی I D promote کرو تاکہ ٻچہ مطلب ایندی دل آزاری نہ ہووے، خوش ہو ونڄے۔ ایندی اس I D نوں لائک کرو، شیئر کرو، اچھے اچھے کمنٹس کرو، اور انشاءاللہ اے اچھے اچھے فنکاراں نال بݨیسی ویڈیو اور ٹک ٹاکاں۔ تے